عزت مندیں جنین آدماں، عزت مندیں مردین آدماں، سجہیں بلوچ قوم۔ جمہوری ملکانی توکا سجہیں مردمانی بازیں بنیادی انسانی حق حقوق بنت کہ آنی توکا حق زندگی و چہ درست مستر بی، بلے چہ حق زندگی ءَ ابید حق تعلیم، حق صحت، حق روزگار، حق آزادی اظہار خیال، حق مساوات، حق سیاست و دگہ بازیں حق حقوقی ہوار انت۔ و دنیا ءِ ہچ طاقت ءَ، ہچ ادارہ ءَ و ہچ مردم ءَ اے اختیار نے، اے حق نے کہ اے مردمانی قانونی حق و حقوقاں پچ بگیت۔ حتیٰ کہ یک حقے پچ گرگ ءِ ہم کس ءَ حق و اختیار نے۔ و اگاں یک سرکاری یا ریاستی ادارہ ءَ ہمے شک بہ بی کہ پلانی ملزم ہے، گڑا باید ہمیش انت کہ چہ پولیس ءِ نیمگا، ایوکا پولیس ءِ نیمگا، ایوکا پولیس ءَ اختیار است انت، کس ءَ اختیار نیست کہ آئی ءِ وارنٹ ءَ جاری بکنت، برو آئی ءَ دزگیر بکنت، پولیس تھانہ ببارت و بند بکن و 24 گھنٹہ توکا، پدا 24 گھنٹہ توکا باید انت کہ آئی ءَ یک پچیں قانونی عدالتے ءِ دیما پیش بکنت۔ ظاہریں و قانونی عدالتے ءِ دیما پیش بکنت۔ عدالت اگاں محسوس کنت کہ آ مجرم ہے، گڑا آئی ءَ سزا دنت۔ و اگاں محسوس کنت کہ آ مجرم نہ انت، آ بے گناہ انت، گڑا آئی ءَ بری کنت و یلہ دنت۔ بلے گندگ ہمے بوگا انت کہ مئے ملک ءَ لہتیں ریاستی ادارہانی نام گرگ بیت کہ آ چہ 2001 ءَ یک ڈول ءَ مئے مردماں، گیشتر مئے بلوچاں ماورائے آئین و عدالت و قانون پہ زور اغوا کننت، وتی تحویل ءَ برنت و گار کننت، بیگواہ کننت۔ و چرانی توکا بازینے پدا کشنت و دور ہم دینت۔ اے سلسلہ 2001 ءَ چہ علی اصغر بنگلزئی ءَ بندات بیت و روچ مرچیگ ءَ انگہ جاری۔ و تنی وہدی ہزاراں بلوچ و باز غیر بلوچ ہم اغوا کنگ و گار و بیگواہ کنگ بوتگ و بازینے کشگ و دور دیگ بوتگ ہم کہ آنی توکا جنین ہم ہوار، چک ہم ہوار، پیریں مردم ہم ہوار۔ ظاہریں ورنا و گیشتر انت، ورنائیں مردین گیشتر انت، بلے سجہیں طبقانی مردم ہوار انت۔ ماورائے آئین، قانون و عدالت مردمانی اغوا کنگ، وتی تحویل ءَ گار و بیگواہ کنگ یا بازینے کشگ و دور دیگ ءِ اے سلسلہ اصلا 970 ءِ دہائی ءِ گڈسرا چہ لاطینی امریکی ملکاں شروع بوت۔ بلے آ ملک ءَ رندا جمہوری تبدیلی اتک و اے چیز ءَ را غیر قانونی قرار دیگ بوت و بند کنگ بوت۔ و ہمے گوشگ بوت کہ اے غیر قانونی، غیر آئینی، غیر اخلاقی و غیر انسانی عملے، پمیشا اے بند کنگ بوت۔ بلے ہما عمل کہ لاطینی امریکہ رواج دیگ بوتگ ات، رندا مئے ملک ءَ رواج دیگ بوت، روچ مرچی انگا ہست انت۔ و روچ پہ روچ گنترا چہ گنتر بوان انت۔ ما اے ریلی و بلائیں جلسہ ءِ وسیلہ ءَ دزبندی کنیں چہ وفاقی حکومت ءَ ہم، چہ صوبائی حکومت ءَ ہم، چہ وتی سپریم کورٹ ءَ ہم، بلوچستان ہائی کورٹ ءَ ہم، جوڈیشل کمیشن ءَ ہم، اقوام متحدہ ءَ ہم، یورپی یونین ءَ ہم، و دنیا ءِ سجہیں آزادی پسند و انصاف پسند و انسان دوستیں طاقتاں کہ آ توکا بکپنت، وتی رول ءَ پلے بکنن، وتی کرد ءَ پیش بدارن۔ تو اے بلاہیں انسانی المیہ ءَ تماشا ءِ ڈول ءَ مچار انت کہ المیہ یک ڈول ءَ بوگا انت، یک ڈول ءَ دیما روان انت۔ و ایشی تماشا خالی مچار انت، وتی کرد ءَ ادا بکن۔ و گوں بلوچاں اپیل انت، سجہیں بلوچ جنین و مردیناں ہم، چکاں ہم، پیریناں ہم، درستاں گوں اپیل انت کہ آ ہم وتی دل ءَ دور مہ دینت، وتی ہمت ءَ دور مہ دینت، جرأت ءَ کار بگرنت، حالاتانی مقابلہ بکننت و وتی جدوجہد ءَ جاری بدارنت۔ و اگاں انصاف نہ رسی تو اے بوت نہ کنت۔ دنیا ءِ توکا انصاف مکمل صورت ءَ گار و بیگواہ نہ انت۔ اگاں نہ رسی تو چیزے مدت ءِ واسطہ نہ رسی، آخر کار انصاف الما رسی، الما رسی۔ پمیشا مارا باید کہ ما درو پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔